سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه مرغ سحر تصنیفینین آموزشینه باشلاییرام. بو تصنیفده کؤکوموز فا کؤکودور. فا یئریندن چالیریق. آلت سیملریمیز تیونرده. اوست سیملر اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. میزانلاریمیز 3-4-دور. ایکی میزان اولین چالغیسی بو حالتده‌دیر.